شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. گلی خوشک برایت بسرمان ابروکج که خود تعالی حس کتن ام دل گل دو پسیار نیبین. اوه ظلامه که پسیارت کرد بیشتر من گلی قرآنش برنینه گلی سورت قرآن مش برنینن. گوتی از بردام چونکی خوفیر قرآنت کم. گوتی کانه بو من درسته از نفسی سورت بخوینم نویج تراویح دا. يعني مثلا ركعات ايكي من سورة ايخاند قل هو الله احد ركعات دويجي هر قل هو الله احد بخوینم چونکی من گلی سورتش برنینن. جواب دام ده بجین چه دانینه انسان نفسی صورت نویج تراویح دا بو خود دوباره بکته و آنجی غیر نویج تراویح دا بو نمونه صورت قل هو الله احد ركعات ايكي دا بخوینتن و ركعات دويجي دا هر قل هو الله احد بخوینت آنجی صورت کادی مثلا. و دلیل به عموم قوتنا خود تعالى يا وقت رب العالمين قوتي فقرأوا ما تيسر من القرآن. هين ويبخوين يا أبو هواب صانهي إيش قرآنه. ومعاذ كري عبد الله جهاني بيشن ظلامك جهانية هاتي قوتي پیغمبر خدا عليه الصلاة والسلام نویج سپیده روژه که مل پشت کرد. پیغمبر عليه الصلاة والسلام إذا زلزلت الأرض زلزالها ركعتها ايكي دخان بيشن وقت بويا ركعتها دوي هر نفس سورة ركعتها دويش دخان بجد بيشن نظانم که پیغمبر عليه الصلاة والسلام اجبیر کر آنجی همش كيف وكر. ام دابين حكينا أقوال علماء سر شرح حديثه كشوا هاتي تعاون المعبود دا شرح سنن أبي داود عبد العظيم آبادي بيشتن أف صحابي هني دودل بو كبيغمبري عليه الصلاة والسلام وقت إذا زلزلت الأرض زلزالها ركعات دويجي دا هر دوباره كري ها يا ايكيجي أو خانت يا دويجي هر أو خانت قلت وقت صحابي جبير كري اونجي بجين نزاني صحابي نزاني دودل بو كبيغمبري عليه الصلاة والسلام جبير كري اشبر هنده هر نفسي سورة خانت آنجي هماش كيف كر بشتن ما قاعدة هي بشنو وإذا دار الأمر بين أن يكون مشروعا أو غير مشروع فحمل فعله صلى الله عليه وسلم على المشروعية أولى. بشنو وقتك وصحبات مال سروي چنده كان أفشولا هب درسته آن درست نینه بشن ام کریار پیغمبری علیه الصلاة والسلام سر هند حساب بکن کو درسته اوه باشتره. يعني وقتی ام بجین ام خلاص دو دل بوی که درسته مروف نفسی صورت دوباره بکت رکعات دوی ده آن نه ده بجین کریار پیغمبری علیه الصلاة والسلام ده بو خل سر هند حساب کن کو درسته بو چی؟ قل لأن الأصل في أفعاله التشريع. چونکی اصل کریارت پیغمبری ده علیه الصلاة والسلام پیغمبر علیه الصلاة والسلام وان کریارات کرد ده بو مبکت شریعت ده ام جیوکی وی بکن گوتی وان نسیان على خلاف الاصل اجبیر کردن دجی وی اصلی هنیه دجی وی اصلی اگر هاتو مثلا چند هنه درست نبا ده رب العالمین پیغمبر یشیار کرد و چند علیه الصلاة والسلام کبریک صحابیه کی با کانه بریک وحی با ده پیغمبری علیه الصلاة والسلام له هشیار کردن بس وقتی کو له هشیار نکردی معنای ابا بوما تشریع و بوما جی درسته ام ایک صورت ات هر دو رکعات ده بخوین رکعات ایک جی نفسی صورته یا دو جی نفسی صورته بلکه ام ده بجین هر ایک صورت درسته تو ایک رکعات ده پترش جاره که بخوینی. يعني مثلا رکعات ایک ده قل هو الله احد درسته تو دو جاره قل هو الله احد ایک رکعات ده بخوینی. ابو سعید بشن ظلامه کی گل ظلامه کی بو اتنویجی دا گلی قل هو الله احد دوبارت کر و اف ظلامه وقت اللي بو اس پیدا هات پیغمبر علیه الصلاه والسلام هر وکی بجراوی حدیث بشن وكأن الرجل يتقالها هر وکی في ظلامه هنه کیم دید افکریارها اینا پیغمبر علیه الصلاه والسلام گوته وی ظلامی گوته والذي نفسي بيده ازبوي كما نفسه مدست ويدا انها لا تعدل ثلث القرآن اقول هو الله احد برانبری سه ایک قرآنه. سحکی پیغمبری علیه الصلاة والسلام اگر اف کریارا وی ظلامی قل هو الله احد حد ایک رکعت دا دوبارت کر پترش جارگی یا خلد با دا اشارتی پیدا تر و دعاش خود تعالی کن رب العالمین توفیقات جی بدد و همی بسرمانه بوش برکرنا قرآن و کار پیکرناوی. بسیارا دوید بشتن. Biştin wextê ku bîte karê min an jî meselen wextê şolê min biştin hêjta nivêjê terawîh xilas nebûyne. Yanî berî nivêjê terawîh xilas bibin dibîte wextê şolê min ez biçime şolî û ez mirovekê muhtacim pêdivî ez kar bikim bo xêzana xwe pariyekê helal bo mala xwe bîn me di mal de kanê ez çi bikim. Di bersivê de em dibêjîn tu digel îmamî nivêjê terawîh bike. Hindî tu şiyayî. Wextê ku bû wextê şolê te, hingî durist e tu biçiye ser şolê xwe, piştî ku te du rikaetê terawîha digel îmamî kirî, piştî te çarê terawîha digel îmamî kirî an şeşê terawîha te digel îmamî kirî, piştî hingî tu durist e tu biçiye ser şolê xwe. Wextê tu şolê xilas bûyî hatiye mal, ewê tu mayî bi xwe li mal temam ke, ke te du digel îmamî kiribin, Hêşta te şeşê di mayî wan şeşa jî diyel li mal bike û di mayîkê wî tirê jî bike da bo te bêne hesabkirin qiyamul leyl. Û eger hat û meselen mizgefteka nêzîkî şolê te hebîtin an mizgefte wan nêzîkî te hebît dewrûbera hebît tu bibînî zî terawîha xilas ken zîtir ji îmamê dî li wêrê bike terawîhê di xwe digel îmamî xilas bike da ev xêra henê bi dest te ve bêt ewa pêxemberî gotî eleyhî selatû weselam men qame Me'el îmamî hetta yensarîf kutîbe lehu qiyamû leyle. Her kesekê digel îmamî bimînîtin heta hemiya xilas diketin, bêjtin aha wê şevê dê bo ê te nivîsîn her wekî şevê hemî îbadet kirî. Wallahu a'lem welhemdulillahî rabbil alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.